بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہفتے دی ݙینہوار ہے، 11 تاریخ محرم الحرام دی، 27 تاریخ جون تے 13 تاریخ وے ہاڑ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید ہے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ولا شادن لنڈ دا ہک حال ہے، افسوسناک ڳالھ ہے۔ ٻی ہک مائی ودی ہئی فریال تبسم، او ابرار برماݨی ایس ایچ او کوں چمبڑی ودی ہئی، اوندے متعلق ہی اپڈیٹ ہے، او سائیں سائیں کی تھی ڳئی ہے، ݙسیساں تھوڑی تفصیل۔ لیکن اوں کنے پہلے میں شاباش پیش کرݨ چاہنداں پاکستان دی حکومت کوں، پاکستان دے سیکورٹی اداریاں کوں۔ محرم دا ݙینہوار جیڑھا ہوندے، 10 محرم دا، اے بڑا حساس ݙینہہ ہوندے۔ ایں حساس ݙینہہ دے حوالے نال اساݙے ٻہوں سارے نقصانات تھئن مختلف مواقع دے اتے۔ ولا خیر پئی ہووے، ساݙے دشمن چار چودھار ہن پئے، ایکٹیو ہن، متحرک ہن۔ لیکن شاباش ہے انہاں سارے نوجوانیں کوں جنہیں سخت ترین موسم دے وچ چالاکی نال، مستعدی نال اپݨی ڈیوٹی سر انجام ݙتی اور کوئی ایسا ناخوشگوار واقعہ پورے ملک دے وچ نہیں تھیا۔ اے واقعی ہک حوصلہ افزا ڳالھ ہے۔ اوندے بعد ڳالھ کروں جا تھوڑی جئی تیل پٹرول دے حوالے نال۔ کل جمعہ ہا، عوام کوں ایہی آسرا ہا بھلی تیل پٹرول the rate گھٹسی۔ تکے لڳدے پئن، ݙسو بھئی کتنا گھٹسی، گھٹسی نہ گھٹسی، مختلف ڳالھیں قسم دیاں تھیندیاں پیاں۔ تیل گھٹݨا چاہیدا ہا، کیونکہ جنگ کنے پہلے والی سچویشن ولا واپس آ ڳئی ہے۔ سچویشن کنے مراد جیڑھا ریٹ ہوں ویلے ہا، ہݨ اوہو ریٹ آ ڳئے، تے لامحالہ کمی بݨدی ہئی۔ عوام کوں آکھیا ہوئے کہ تساں تنگ تھیوو، بھاویں سوکھے تھیوو، مشکل حالات ہن، گزارا کرو۔ عوام 400 روپے پٹرول گھدے کھڑا، 400 کنے اتے ٹپا رکھیا ہوئے۔ اچھا، عوام بھوڳ ڳئی ہے۔ ہݨ جیڑھے ویلے قیمتاں گھٹ پیاں تھیندیاں، ہݨ انہیں کوں رعایت ملݨی چاہیدی، لیکن نہیں کیتی ڳئی۔ تیل پٹرول دی قیمتاں برقرار، ہک ہفتہ مزید انہاں دی کھل پٹو۔ اوندی وجہ اے ہے کہ پٹرول تیل جیڑھیاں ڈسٹریبیوشن کمپنیاں ہن، انہیں خط چا لکھے سی وزیر اعظم صاحب کوں۔ انہیں کہ بابا ساکوں آندے گھاٹا، تساں جیڑھا اے یکدم اتنی کمی کر ݙیندو، ساݙا گھر تاں نہیں رسدا۔ حکومت آکھیا ٹھیک ہے سئیں، بخت آلے دے ککروں ٻیر ہن، یا او مثال ہے کہ ݙاڈھے دے ݙو بھانگ ہن، او ݙاڈھے ہن۔ انہیں دا آکھیا من گھدا ڳئے، عوام ودی رہے، عوام بھوڳڑو ہے۔ اچھا، میں سوچیندا ودا ہمی کہ فرض کرو تیل دے لیٹر اچ 40 روپے رعایت بݨدی ہے، تو کجھ کمپنی والے کوں راضی چا کریسن، کجھ ساکوں چا کریسن، بھلی 20 روپے تو کمی تھیسی ہی تھیسی، لیکن 1 روپیہ ہی نہیں گھٹایا۔ ہݨ بدمعاشی نویں اے کیتی نے کہ لیوی ودھا ݙتی نے، جیڑھی پہلے ہی اساں کوئی 180، 85 روپے لیٹر پچھوں بھڳیندے ٻیٹھوں۔ 6.5 روپے ڈیزل پچھوں لیوی لا ݙتی ہے نے، تے 35 پیسے جیڑھے ہن او پٹرول وچوں گھنسوں۔ یعنی اے تھیوݨی رعایت ہئی عوام کوں، انہیں کوں نہیں ݙیوݨی۔ اوہو پیسہ ہݨ لیوی دی مد اچ حکومت دی جیب وچ ویسی۔ یار ساݙے حکمران جیڑھے تھی ڳئے نا عیاش قسم دے، ہݨ انہیں کوں جیویں کوئی گھر دے وچوں ہک بندہ چوکھا تھی پوندے تے پچھے او آہدے میں جیڑھا کجھ کریندا وداں اینکوں تساں پورا کرݨے، نیوے کریندے تے پچھے حکمران ساݙے کجھ ایہو جہے تھی ڳن۔ رعایت والے پاسوں جیلے آوے انہاں کوں کوسا چڑھ ویندے۔ میں تے اے وی سمجھ سڳداں کہ انہیں تیل کمپنیاں کوں آکھیا ہوئے بھلی کوئی خط شط لکھو تے اساں ولا بہانہ بݨا کے رہی تے کجھ اساں کھٹ گھنوں، کما گھنوں۔ اللہ پچھسے حکمرانو۔ ہݨ میں ڄلداں شادن لنڈ۔ شادن لنڈ دے وچوں جیویں تہاکوں ݙسیم مختلف قسم دیاں خبراں یکا آندیاں رہ ویندن۔ تے اڄ ہک ایہو جئی خبر ہے، افسوسناک خبر ہے انتہائی۔ یوم عاشور جمعۃ المبارک دے ݙینہہ ہا۔ یوم عاشور 10 محرم دا ݙینہہ بذات خود ہک تقدس والا ݙینہہ ہے۔ ولا جمعہ ہی ہووے ہوں ݙینہوار۔ کیا بات ہے۔ لیکن کجھ بدبخت ایسے ودن کہ شادن لنڈ ہک مسجد ہے، اوندے وچ بندہ ڳئے نماز جمعہ پڑھݨ، 2025 ماڈل سی ڈی ٻاہروں کھڑا تے ڳئے۔ ظاہر ہے مسجد جو نماز پڑھݨی ہوندی، موٹر سائیکل تے نہ آنے سڳدا، اوندا موٹر سائیکل چھک گھدے نے چوری۔ او ول آئے نماز پڑھ کے، موٹر سائیکل کائنا ہا۔ ہݨ اے ہے تے ڳودا اللہ دے عذاب کوں دعوت ݙیوݨ۔ ہک عاشورے دا ݙینہہ، ݙوجھا جمعے دا ݙینہہ، تریجھا کہیں ٻئے بندے دا چھکوا، چھکوا مرو، نماز پڑھدا پیا جیڑھا، ہوں کوئی معافی نہیں وے ݙتی۔ چوکھے ڄہاڑے ایہو موٹر سائیکل کھوسو، کتنی ڄہاڑے اینکوں دے اتے گزارا کریسو؟ مرݨا کائن وے، تہاکوں قبر بھل ڳئی ہے۔ تساں جو چاہندو اوہو کر گزردو، تہاکوں کہیں دا ݙر کائنی۔ ہݨ میں ڄلداں او مائی جیڑھی ودی ہے فریال تبسم۔ میں جیویں ݙسیم ابرار برماݨی ایس ایچ او کوں چمبڑی ودی رہ ڳئی، اوندی ایس ایچ او شپ دا سر کھادے سی، او چھوہر لائن حاضر تھیا تے ٻیٹھے تھیا۔ او ہک اندھا ہا تے ویندے پن چھوار چھٹیکر کوئی شکار کھیݙݨ۔ پچھے جیڑھا او کوئی نال رلائی ڳئن، آکھیس ولا ولا اونکوں گھدی ڳئن تے ایویں ودے ہن، لت دے تلے ٻٹیرا آ ڳئے۔ او ٻٹیرا پکڑ گھدس، بابا پچھے جھلیندا نہ اندھا۔ گھر ول ہن، ولا سویر جو تھئی ہے، سویرے سویرے چھوہریں کوں سݙ ٻیٹھا مارے، آؤ اے چھوہرو ڄلوں شکار کھیݙݨ۔ ہݨ اونکوں اے اندازہ کائنا ہا کہ میݙی لت دے تلے قدرتی ٻٹیرا آ ڳئے تے او چویج پئے، ٻیا میں کتھوں پکڑ سڳداں شکار؟ اے مائی دا ایہو جیہاں حال ہا۔ میں ایکوں سویل دا ڄاݨداں، اے یوٹیوب تے ویڈیو بݨیندی ہئی۔ اے بڑی ہتھ چھٹ قسم دی عورت ہے۔ جیویں چھٹ چرݨ والا ہک ڈھانڈا ہوندا نا، ایویں۔ بہرحال، شادیاں کرݨ ولا بندے دے نال تعلقات بݨاوݨ ولا انہیں سارے سسٹم کوں سینکا رکھݨ تاکہ بوقت ضرورت کم آوے۔ پیو اندھے، او آہدے میݙا کوئی تعلق کائنی، سارے آہدن میݙا کوئی تعلق کائنی۔ او شاید ابرار برماݨی وی تار کوں ہتھ لائے چا، اوندے وچ کرنٹ ہا، او شاید پھس ڳئے، جیویں ݙسیم ہݨ لائن حاضر ٻیٹھے تے ایس ایچ او شپ ڳئی ہے۔ تے او مائی جو ڳئی ہے نا دھاڑ پٹاڑ کریندی، آر پی او صاحب دی کھلی کچہری اچ، اتھاں جیڑھیاں ڳالھیں کیتیاں سی، او وی تساں سݨیاں ہن۔ اوں آکھے مائی، اے پبلک دے سامݨے اے ڳالھیں نہ کر، بدزبانی نہ کر، اے خاتون افسر ٻیٹھی ہے تے ہیندے نال ونڄ، جیڑھی ڳالھ ہے تیݙی ہیکوں ݙس۔ اتھاں اے لڑ نہ مار۔ خیر، کیمرے دا دور ہے، کیمرہ وݙے وݙے جواناں دے وضو تروڑا سٹیندا ہے۔ آر پی او صاحب آکھیے ہݨ کشا نمی کریندا، اے دھاڑ پٹ کریندی ٻیٹھی ہے، سویرے ویڈیو وائرل تھیاں کھڑیاں ہوسن، میݙی خیر کائنی تے سارے محکمے کوں پݨ لوݨ تھیسی۔ اوں پرچے the order ݙے ݙتے، پرچے the order ݙتے، او پچھے او ٻٹیرا پکڑیج پئے۔ اے چاہری تھی ڳئی مزید۔ او کوئی خاتون ہے، تعلیمی ادارے دی، کوئی سکول دی پرنسپل ہے، اوندے فوٹو شوٹو لا کراہیں اوندا عرس پڑھݨ شروع کر ݙتا سی۔ ہݨ بعض لوگ ڈے بائی ڈے جیڑھے قوانین سوشل میڈیا دے متعلق بݨدے پئن، انہاں کوں نہ سٹڈی کریندن، نہ ڄاݨݨ دی کوشش کریندن۔ ہݨ ہک پیکا قانون آیا، اوندے تحت تساں کہیں آدمی the photo لیندو، اگر او اوندے اتے اعتراض کریندے، ایہی جرم ہے، تہاݙے اتے سزا آ سڳدی ہے۔ اچھا، لوگ ولا ایں چیز کوں نہ سمجھیندے ہوئے پچھے فوٹو لا ݙتے انہیں دے، انہیں دے بارے جیڑھا کجھ آکھیا ٻیٹھے، آکھیا ٻیٹھے۔ ولا راہ لاوݨ والے لوگ ہی ہوندن پئے، انہیں سجھوا ݙتے جے پتہ ہی نہ ہووے۔ این سی سی آئی اے جیڑھی بݨی ہے نا، ہوں کوں اپلیکیشن ہوں مائی جیڑھی ہے، او پرنسپل ہوں ݙے ݙتی ہئی۔ تے او مائی جیڑھی ہے سپیڈ اچ آ ڳئی ہے۔ ایہی درکائی رہندی ہے گاݙی کوں، اڳوں کندھی آ ڳئی ہے، بریک نسی لڳی شاید۔ ہݨ ڳئی ٻیٹھی ہے وومن جیل دے وچ ملتان۔ باقی جیڑھا ابرار برماݨی the case, اوں کیس دے وچ اے 29 تاریخ تے ضمانت تے ہئی، اوندا ہی فیصلہ تھیسی۔ اوندی کوئی لپ چنگ ودھ پمدی ہے یا پتہ نہیں کائنا۔ بہرحال شودی آ کڑوکی دے وچ ڳئی ہے۔ اللہ تعالیٰ رحم کرس۔ کل ویڈیو نہیں آ سڳی، انٹرنیٹ دی فیسلٹی کائنا ہئی ساݙے پاسے۔ بعض ایسے ایریاز ہن جتھاں 10 محرم دی وجہ فون دے سگنلز وغیرہ بند کیتی پئن۔ تے اڄ ساݙی حاضری قبول کرو، ویڈیو کیویں لڳی ہے کمنٹ اچ اظہار کریسو، چینل سبسکرائب چا کرو، ویڈیو کوں لائک یا شیئر چا کرو، تہاݙی مرضی ہے۔ اللہ تہاکوں عزت شان بخشے، تساں اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعائیں یاد رکھائے، جیندے ہوسوں۔ کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال، فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔